پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی رہنماواں دے متنازعہ اور بے بنیاد دعوے علاقائی امن و سلامتی دے واسطے خطرہ بݨدے جا رہے ہن۔ بھارتی وزیر راج ناتھ سنگھ دے آزاد جموں کشمیر دے بارے وچ بے بنیاد تبصرے ہک ہور اشارہ ہے کہ نویں دہلی علاقائی امن و سلامتی دے واسطے بہت بڑا خطرہ بݨدی جا رہی ہے۔ بھارت دے وزیر داخلہ دا مقبوضہ جموں کشمیر وچ نام نہاد امن و سلامتی اور ترقی دے کوڑے دعوے دنیا دی اکھاں وچ مٹی پاوݨ تھیں علاوہ اور کجھ بھی نہیں ہے۔ بھارتی وزیر دے ان دعویاں تھیں نہ تو کشمیر دی حقیقت کو وٹایا جا سکدا ہے اور نہ ہی کشمیر دی قانونی حیثیت کو تبدیل کیتا جا سکدا ہے۔ بھارتی فوج اور ہندوتوا رہنماواں دے آزاد جموں کشمیر دے بارے وچ غیر ذمہ دارانہ بیان خطے وچ اڳ کو اور زیادہ بھڑکاݨے دے مترادف ہے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر دے لوکاں دی حق خود ارادیت دی جائز جدوجہد کو دباݨے دے واسطے اݙی چوٹی دا زور لا رہی ہے۔ مودی دے غیر قانونی اور غیر جمہوری اقدامات جنوبی ایشیا دے امن و سلامتی دے واسطے بہت بڑا خطرہ بݨ ڳئے ہن۔ بھارت دے حکمراناں دی تسلط پسندانہ ذہنیت انہاں کو جموں کشمیر دی حقیقت کو تسلیم کرنے تھیں روک رہی ہے کہ کشمیر ایک متنازعہ علاقہ ہے۔ بھارتی ہٹ دھرمی اور ضد جنوبی ایشیائی خطے وچ دیرپا امن دے واسطے سب تھیں بڑی رکاوٹ بݨی ہوئی ہے۔ بھارت دی انتہا پسند حکومت کو یہ ڳل یاد رکھݨی چاہیے کہ جنوبی ایشیا دا امن اور سلامتی تنازعہ کشمیر دے نال جڑیا ہویا ہے۔ مقبوضہ جموں کشمیر دے اتے اقوام متحدہ دی سلامتی کونسل دی قرارداداں دی خلاف ورزی علاقائی اور بین الاقوامی امن و سلامتی دے واسطے بھی بہت بڑا خطرہ ہے۔ لہذا دنیا کو بھارت دے اتے دباؤ پاݨا چاہیے کہ او دنیا دے امن اور سلامتی دے واسطے ضروری اقدامات کرے۔